السلام عليكم راسكونا ميرا تجدانا أنينا سنجتاك داتي منم مدينة منورة جمعة نمازنا خوانين كينينغون مخلوق جمعة نمازنا تياري تلقاني اور مدينة منورة مسجد نبي داخل مننگ اتنے اور داتي میں در راستی کو سیڑ ننا جنت البقی ہے اور اراتے کہی صحابہ کرامت رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ دارے سپرد خاکو اللہ تعالیٰ افتر درجہ داتے مزید بلند کے اور دا مدینة المنور نائریہ اولی گیٹن داخل مسونک مینارک داتے میں خننگ سٹو اور اینو جمعان دے مسجد نبوی تے اینو رش باز زیادہ ہے اور دا منظر آتے نو خننگ اٹھن رہے Thank you.